اللہ سلامت بی، ہچ کرتا نہ کھانڈے۔ ابا منی بے۔ مارے۔ کہ تو سخی ہے، وہ نام تئی رحمان۔ واجہ تئی حکماں گوشتگ ات ہوران۔ ہاں، ہاں۔ ہر کتا کوہی دورترین کوراں، شادی کوری ڈیم ء شہر وجہ۔ ہاں۔ ہمدی بس گوں مردماں برتگاں۔ اچھا، شادی کور ہیں، ہاں۔ شادی کور ہیں۔ شادی کور استا گوں سری سواران۔ برتگے ڈیمے گوں سری سواران۔ سراجل بوتا شہر و بازاران، بوتگا پروشان نیوگین باگان، یرکان دہکانا دلا داگان، لوگی پیتی گوں زیور و سہتان، پوپ و گالی و کمبل گما تہتان، ہارا پہ نیلبوئیں زرا برتاں۔ سجہیں قوم ء مال حرام گشتاں۔ واجہیں بے سوتیں گمان نشتاں۔ دستش گوں برزیں کادرا بستاں۔ کوچ ہما درکپت ات کراچی ء۔ سالونکے گونے مر رئیں سورا۔ گرتگا ہورام گروکی ء۔ ہوش ہما استاد ء سر ء گار ات۔ ازرائیل جپتا کوچ ء بداں کرشیا سوار ات۔ ہاں، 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 ہاں۔ چمے و دیست جمر ہورا ات۔ یہ ترونگل و گرندا و گروگا ات۔ زرتگا موتا کورا بالا ات۔ نوں تو بزانا کہ سر تئی گار ات۔ سر برا بے سوبیں گر و خار ات۔ برزا کوہی پرگاں سوار ات۔ اڑے کوچ برتا گوں تاسپیں جوانان، لیپگے دا گوں ڈنگر و داراں۔ بڈتان لیڑی کاڑ خمار چمین، چار و پنچ گون مکئی حاجی۔ آہا۔ وعدہ پور بو حسابانی۔ کرتگی نیمو ہور و آپانی۔ لاشش کاشانی بنا ایرانت۔ من لچو شردانی تہا مین انت۔ مردم و قوم و سیادش مجبوراں۔ کایاں وتی ملکی لاشواں زوراں۔ برت و لوگانی برت و من سیاہ ڈنڈ میار کرتاں۔ جلشاں بوتا چہ بندہاں ناراض۔ دیم داتاں وتی نوکر و کاردار۔ ہور و ایروپ و جمر و برسات۔ ہور و ایروپ و جمر و برسات۔ اودا کوشواریں جمراں گورتگ۔ 10,000 کاری شاہی کیلگا برتگ۔ مکران ہارا تباہ کرتگ۔ برتگے دشت و ڈڈہ و بیلار۔ ڈے کیچ و پیدار کو آ نگور ہیران۔ گوادری شہر تاں بسول گزدان۔ گیادرا شادی کور کتیں نقصان۔ لوگ و جاگہ و برتگاں دکان۔ نیوگیں باگوں دستکشیں گونگان، واجہ اش اپسوز وراں ارمان۔ بورتگاں برزیں کادرے پرمان۔ وشی و سکیاں وتا کاری۔ یا پرشتگاں روڑ و گٹتاں گاڑی۔ ساعتاں سکیں ہور و آپانی۔ راشنا جرنیل پرویزی جہاز کاری۔ نیمگی راہا کئیت و کورائی۔ لہتین چنت و لہتین چمداری۔ حکم و پرماناں برزیں اللہی۔ رے انسان تو اللہی مجنگ زنگا۔ یہ جمر آورتا قادرے جندا۔ مال چشیں ہارا برتگا چندا۔ ہر کجا مرد سر سلامتیں۔ یہ برتگیں مالانی پدل کئیتیں۔ پاکی ء شریں وشی یے دنتیں۔ آ پدا نوکیں نوبتے جنتیں۔ شی بس بکن اسماعیل غریب حالین تا دروچ امروزا بار چارین۔ آئیں جنرل پرویز نو جہان دا بندگو خنگا کنگے۔